لاڳ ٽرڪڻ اچي ٿي ها ته ٽڪي جو ارڪان نه سکين ها. شادين ۾ هٿ هٿ ۾ آ معتبرن جو. سمجهاء نه پنهنجي ڏاڏي پوپري کي ته پنهنجو پنهنجو هوندو آ. پنهنجو ماري ڇانو ۾ ڦٽي ڪندو آ. پرائو ماري ۽ اس تي اڇلي ويندو آ. روشو کان ڀلا ٻيو ڪو ٿيندو ڇا هن کان؟ نه نه مان کي ٻڌاء. ماء ته هن واري شيطان جي ناني. هر هميشه اها شيطاني ۾ منهن هوندس. ملوڪان شيطانڙي. ڏاڏي مان ڇا سمجهايانس؟ هي هيڏو قصو ڪري ويم ته نه سمجهي هان. ڀئي ڇا ڪيان؟ ڪنو مل. پوپري ته ڪجهه چوي ئي نٿي نه ڏاڏي. اهو چاچي ملوڪان کي پيٽ ۾ سور آ. پوپري سڌي ٿي ته ملوڪان جو پڇ مٿي آ. انهي سان پاڻ ئي منهن ڏئي وينداسين. مان چونديمانس. ڇڙي چوڻو ناهي نه، دماغ ۾ ٺوڪينس اها ڳالهه. ملوڪان ٿي فيصلا ڪري معتبر. پڳ انهي رن تي اچي پئي آ هاڻي. مرداڻي فيصلا ٿورئي ڪندا. اها نئين مون سان ڪا ملوڪان خان ٿي آ. اوطاق کولي فيصلن جون تاريخان ڏيندي ماڻهن کي. بيستي هڪڙي. الله ڀلائي ڪندو ڏاڏي. پوپري کي ميسيج ٿو ڪيان. ڪنهن جو ميسيج آيو آ. ڌوڪا ديا ٿا تم ني جب مجهي دل سي مين ناراض ٿا ڦر سوچا ڪي تمهين دل سي نڪال دون مگر وو ڪمبخت دل ڀي تمهاري پاس ٿا. اڇا مان به لکانس ٿي. روز لوگون سي تيري پنگي هونگي شهر ۾ روز دنگي هونگي اگر تو مجهي ايس ايم ايس نهين ڪريگا تو ياد رکنا تيري ساري بچي گنجي هونگي. ڪر ديا اظهار عشق هم ني ٽيلي فون پر ڪر ديا اظهار عشق هم ني ٽيلي فون پر لاک روپئي ڪي بات ٿي دو روپئي ۾ هو گئي. واه. دل هي ميرا لوز اسي نه ڪرنا يوز اگر هو گيا فيوز تمهين پڙينگي شوز. ڪهڙا ايس ايم ايس ٿي موڪلي چري. تيري آنکين جهڪي جهڪي تيرا چهرا کلا کلا جب تيري چهري پر هاٿ گهمايا تو آڌا ڪلو ميڪ اپ ملا. روشو گيا دڪان پر بولا دڪاندار ڪي ڪيا چاهيي تمهين جو ڀي ڪهوگي ميري دڪان پي وو پائوگي. روشو ني ڪها ڪتي ڪي کاني ڪا ڪيڪ هي، دڪاندار بولا يهان پي کائوگي يا گهر لي جائوگي. چري هڪڙي. ديوداس ڪي بابو جي ني ڪها گهر ڇوڙ دو، اس ڪي مان ني ڪها پارو ڪو ڇوڙ دو، پارو ني ڪها دارو ڇوڙ دو، ليڪن آپ ڪو ڪس ني ڪها هي ايس ايم ايس ڪرنا ڇوڙ دو. تو چاند مانگي مين چاند the دون تو رات مانگي مين رات the دون تو دل مانگي مين دل the دون تو جان مانگي بس يار ڀيک مانگني ڪي ڀي ڪوئي لمٽ هوتي هي بلي. وو لڙائي هي ڪيا جس مين دو چار گاليان نا هون وو لڙائي هي ڪيا جس مين دو چار گاليان نا هون اور وو سسرال هي ڪيا جس مين ساليان نا هون. ڪيا آنکين هين ڪيا چهرا تم ني پايا هي ڪيا آنکين هين ڪيا چهرا تم ني پايا هي پيپل ڪي پيڙ سي جيسي ڀوت اتر آيا هي. وڏي حرام زادي آن پوپري ڏسڻ ۾ صرف شريف آن باقي تنهنجا ڪم پورا آهن ها ڪهڙا ڪهڙا ايس ايم ايس ٿي موڪلين. مان به لکانس ٿو اهڙو جو ائين وڄائي ڇڏيس رپلائي مان جو. تاج محل ڪيا چيز هي اس سي ڀي بڙي عمارت بنائون گا تاج محل ڪيا چيز هي اس سي ڀي بڙي عمارت بنائون گا ممتاز تو مر ڪي دفن هئي ٿي. تجهي ۾ زنده دفنائون گا. هڪ هڏ جا ڪانا آهن، هڪ رت، هڪ ننهن، هڪ ماس. جيترو روشو کي قصاص ايندو پوپري تي ته ٻئي ڪنهن کي ايندو ڇا؟ اهو ته هوء مائي سمجهي نه چاچي. آئي سمجهن سڀ ٿيون، بود آ، ماني آ ڍرو تي موچڙو آ گهٽ. قربان وارن جو پيء منهنجو ماساتو سڳو. ڏک ها، سک ها، نڀائي آياسين نه. ڪڏهن ڪڏهن اهي قبلي ڏي منهن آ، جيڪو ڪوڙ هڻي انهي تي لعنت آ. بيشمار! کائڻ ڪان اٽي چپٽي نه هوندي هئي گهر ۾. پوء سمهي پوان. چوان ته ننڊ هوندس ته بک نه لڳندي. آئي اهڙو وقت به ڪڍي آياسي. هي مان ٻار سکن ۾ ٿورئي پاليا آهن. ڏکن ۾ وڏو ڪيو ٿمان. اها اميد هوندي هئي ته هڪڙو ڏينهن ايندو. مانجا ڏک لاهيندا. غريب هئاسي، ماڻهو چون پيا، هنن سڃن کي ڪير پنهنجون ڏيندو؟ اڄ الله جو شڪر آ، قربان ٻي شادي ڪيون ويٺو آ. هو دبئي ۾ ڪمائي ٿو. توڏي پئسا منهنجي. آئي دوا دارون ڪا مڙئي جيڪي ٿيندا اٿس منجهندو آ، اهو به لڪائي. مائي کي خبر پئي ته گهر ۾ جهيڙو، ڏائڻ آ هڪڙي، يا هوسي گهوڙا پئسا تون ماء کي ڏئي ڇڏيا. ادو قربان ڪيئن هلي توسان. آئي شادي کان پوء پٽ زالن جا آهن. کڻي وات مان لوز نه ڪڍي سگهندا، پر ڏيڻ وٺڻ ڀر زالن جي ئي کڻندا. اڪو چون ته زالن سان اسان جي نٿي لڳي. زالان چون ٿيون ته ڄايا ڄڻيندڙين جا آهن، توهان چئو ٿيون ته زالن جا آهن. زنانيون ڪڏهن خوش نه ٿينديون، اهو تون مان کان لکرائي وٺ. ڪڏهن ٻڌ ته مائي مڙس مون خوش آ. ڪڏهن نه ٻڌندينء. ڀلا هي هيترن ڪروڙن اربن مان ڪو ته هڪڙو ماء جو پٽ چڱو هوندو، سڀ ته برا ناهن نه. پر رنا ناخوش آهن. ڇوڪر ڏاڍي ڏکي آ. مڙس تي ساهت نه ٿس. مڙس جي نٿي لڳيس. مرد به چاچي اڄوڪا اهي ڪونهن رهيا. حرص آ ڇڙي ته اهو ڦلاڻي وٺان ها جيڪر. آئي نه گهٽي گهوٽ ۾ آ نه ڪمي ڪنوار ۾ آ. ٻئي هڪ ٻئي کي پڄي ٿا اچن. اڙي خبر پئي قبيلائي تڪرار تان هڪڙي پروفيسر کي شهيد ڪيو اٿئون. ڪيو هوندئون، اسان کي ڇا؟ او نڀاڳي، هڪ انسان جو قتل پوري انسانيت جو قتل آ. پروفيسر جو قتل وري انسانيت سان گڏوگڏ شعور جو به قتل آ. اڄ اسان هن جي لاء آواز نه اٿاريو نه ته ائين ئي انسان قتل ٿيندا رهندا. اسان کي ڇا ڪرڻ کپي نازي؟ اسان کي وڏي پيماني تي احتجاج ۽ مذمت ڪرڻ گهرجي. اسان ٻه ٽي ڏينهن ڳالهه هلائي ۽ پوء وساري ٿا ڇڏيون. ان سان قتل ٿيندا ٿا رهن، ڪو فرق ئي نٿو پئي. ٻيو تعليم کي عام ڪريون ته جيئن جاهلانه سوچ جو خاتمو ٿي سگهي. اما، منهنجي پيٽ ۾ نه ڪرڙي ٿي گهمي. ها بابا، پڻهين ٺاهرائي نه تنهنجي پيٽ ۾ ڀت. الله اما، مان ڪوڙ نٿو ڳالهايان، جائي ۾ به گهمي ٿي. توهان ابا جزيزن جي نسل مون آهيو، توهان جي پيٽ ۾ ڪنهن جو نيمڪ ئي ناهي ويندو، ڪرڙي ڪاڏو ويندي. الله اما گهمي ٿي. چڱو ٿي ڪري، گهمي ڀلي، توکي ڇا ڪا پيٽ ۾ سور آ. مانجي پيٽ ۾ گهمي ٿي، مانجي پيٽ ۾ ته سور هوندو نه. ڇڏينس ته ويچاري گهمندي وتي. ٻارو اسان جي بک هڙتال جاري رهندي ڪري. جنهن کي بک لڳي ڪري، اهو کٽ جي پويان وڃي ڪري کائي پي اچي ڪري. سڀ گڏجي نه وڃجو ڪري، ماڻهن کي شڪ ٿيندو ڪري. هاڻي نعرا هڻجو ڪري، صحيح آ؟ بينظير وارا پئسا. ڏيو ڪري ڏيو ڪري. بينظير وارا پئسا. ڏيو ڪري ڏيو ڪري. بينظير وارا پئسا. ڏيو ڪري ڏيو ڪري ڏيو ڪري. جيڪو پئسا نه ڏيندو ڪري. ان جي ماني ٿوري. اسان جا مطالبا مڃو ڪري. آخري ساهه تائين پنهنجي حقن لاء وڙهنداسين ڪري. همارا ليڊر ڪيسا هو. ڀڳت جيسا هو. همارا ليڊر ڪيسا هو. ڀڳت جيسا هو. نعري لو. نعرو ته پورو ڪر، باهه لڳي ويو ڪري. نعرو پورو چئبو آ ڪري. ڇا چئون؟ نعري ڀرڳڙ ڪري، جيئي ڀرڳڙ ڪري. مان توهان جي سياسي ليڊر آ ڪري. اسان جو نشان ڪهڙو آ؟ اسان جو نشان فيڊر آ ڪري. توهان هاڻي ٻه ٽي منٽ نعرا هڻو ڪري، مان پويان وڃي ڪري ڪجهه کائي پي اچان ڪري. پيٽ ۾ ڪوئا ٿا ڀڄن ڪري. بک تي ڪاڏو ويهي سگهندس ڪري. ليڊر پوئتي، اسان ويهي ڇا ڪيون؟ توهان پنج منٽ ويهي نعرا هڻو ڪري، مان ڪجهه ٻلو ڪري اچان ڪري. ماسي ميڊيا وارا ٿا اچن. کائڻ پيئڻ جون شيون لڪايو ڪري، منهن تي 12 وڄايو ڪري، جيئن لڳي ته توهان بک تي آهيو ڪري. ميڊيا وارن وٽ سٺو بيان ڏجو ڪري. نعري ڀرڳڻ. جيئي ڀرڳڻ. بينظير وارا پئسا ناهن مليا ڪري، اسان سان وڏو ظلم ٿيو آ ڪري، اسان اها پئسن واري مشن جا ڌڪا ٿا کائون ڪري، اسان سان ڪڏهن انصاف ٿيندو ڪري. مائيڪ صحيح جهل ڪري، مائيڪ صحيح جهل ڪري. ميڊيا وارو ته بس ڇڏي ڏينديمانء ڇا ڪري، ڀرڳڻ جي سامهون ويٺو آ ڪري. وڏا وڏا وزير به منهنجي سامهون اچڻ کان لنوائيندا آهن ڪري. اسان سان انصاف ڪيو وڃي ڪري. اسان جا بينظير جا پئسا روڪرائي ڪري توهان اسان جي عيد خراب ڪرڻ چاهيو ٿا ڪري. اسان توهان کي ڪامياب ٿيڻ نه ڏينداسين ڪري. نعرا هڻو جلدي ڪيو. نعري ڀرڳڻ جيئي ڀرڳڻ نعري ڀرڳڻ جيئي ڀرڳڻ ڪري. نعري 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 ڀرڳڻ. جيئي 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 ڀرڳڻ. تنهنجا پئسا ڪري منهنجا پئسا ڪري. بينظير وارا پئسا بينظير وارا پئسا. بينظير وارا پئسا ڪري بينظير وارا پئسا ڪري.